سنسڪار اسان جا ويب سيريز جو ايپيسوڊ نمبر 4 ڏسڻ نه وساريندا. سومر ڏينهن رات جو 9 بجي يوٽيوب ۽ فيس بڪ تي. بيبو تون به وڃ. اڄ ناگ پنچمي آهي. نه نه اڄ ته گوگڙو آهي. مون کي ته گوگڙو خبر آهي کي گوگڙو ڇا آهي؟ منهنجي ڳالهه جو جواب ڏيو. گوگڙو ته اسان جو ڏڻ آ. ڏڻ؟ اسان سنڌي گوگڙو ملهائيندا آهيون. اڄ گوگڙو سڀاڻي ناگ پنچمي. ڇو؟ ڳالهه جو جواب ڏيو، سوچي سمجهي جواب ڏيو. توکي خبر آهي پيز. ها بيهه پٽاٽا، سنيڪ، ڪوبرا سڀ ڊينجرس آهن پر انهن جي پوڄا ڇو ڪريون اسان؟ منهنجي ڳالهه جو جواب ڏيو. گوگل وير رکيو هيو. اري واه. گوگل گانئن جو رکپال. تڏهن به گوگل هو ڇا؟ سوال جو جواب ڏيو، سوچي سمجهي جواب ڏيو. ته اسان کي جيو جنتو کي نه مارڻ کپي ڇو جو هن ۾ به جان ٿيندي آهي. پر هڪ سوال پڇان؟ وري ڪهڙو سوال؟ ڪاڪروچ جو ڇا ڪيون؟ ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو. توهان کي خبر آهي سڀاڻي ڇا آهي؟ مميء جو برٿ ڊي ته ڪانهي. پاپا مميء جو به برٿ ڊي ڪانهي. چريو ته ڪانه ٿي ويو آهين؟ اري مون ڇا ڪيو؟ توکي ڇو ياد پوندو؟ فيس بڪ ريمائنڊر ته ڏيندو ڪانهي. پپا توهان کي ياد ڪونهي؟ ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو. ونٽر اينڊس کي سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ ان کي چئبو آهي. اتراڻ. چوندا آهن اتراڻ اتريو، اڌ سيارو ڪتريو. ڪتريو. رشتن جا به نالا هوندا آهن. رشتن جا نالا ڪنفيوزن آهي. منهنجي ڳالهه جو جواب ڏيو. هي ڪير آهي؟ پپا. نه رشتي ۾ هي آهي تنهنجو پيء. مان ڪير آهيان؟ مما. مان تنهنجي مما نه آهيان. پپا. مان ڪير آهيان؟ دادو. نه مان آهيان تنهنجو ڏاڏو. ڏاڍي نه چئو ڏاڏي. ڏاڏي. تنهنجي پاپا جي ڀيڻ ٿئي تنهنجي پڦي. پڦي. مما جي ڀيڻ جي گهوٽ کي. گهوٽ ٻڪري. ماسي، ماسڙ، پڦي، پاڦڙ. سوال جو جواب ڏيو، سوچي سمجهي جواب ڏيو. لال لوئيء جي هڪڙي ٻي خاص ڳالهه ٿيندي آهي. لال لوئي مڪر سنڪرانتي کان هڪ ڏينهن اڳ ۾ ايندي آهي. پراڻيون شيون ۽ جهوني ڳالهيون سڀ وسارڻيون آهن. مڪر سنڪرانتي تي ته اسين ڪائيٽ اڏائيندا آهيون نه. ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو. هو ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو. ڇا آهي گوگڙو؟ ڇو ڪندا آهيون ٿڌڙي؟ ڇنڊ ڇو هڻندا آهيون؟ ڇا ٿيندي آهي هٽڙي؟ سوال جو جواب ڏيو، سوچي سمجهي جواب ڏيو. سوال جو جواب ڏيو، سوچي سمجهي جواب ڏيو. ماسات پڦي ڏيراڻي ماروٽ ڪير آهن هي سڀئي؟ ماسات پڦي ڏيراڻي ماروٽ ڪير آهن هي سڀئي؟ رشتا ناتا ڏڻ ۽ وار سمجهي ڪيئن سگهندا هي ٻار؟ سمجهي ڪيئن سگهندا هي ٻار؟ ٻارن جو ڪوئي ڏوهه ناهي. هتي وڏن جو ڌيان ئي ناهي. سنڌي سنسڪرتي ڀلجي ويندا، سنڌي سنسڪرتي ڀلجي ويندا، نشان سنڌيت جا مٽجي ويندا، سنڌي سنسڪرتي ڀلجي ويندا، نشان سنڌيت جا مٽجي ويندا. بند ٿي ويندا دوار اسان جا، سڀيتا ۽ سنسڪار اسان جا. ڏڻ وار اسان جا، سڀيتا ۽ سنسڪار اسان جا، شان مان ڏڻ وار اسان جا، سڀيتا ۽ سنسڪار اسان جا۔ سڀيتا سنسڪار اسان جا، سڀيتا سنسڪار اسان جا۔ ٻڌو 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 ٻڌو۔